السلام عليڪم توهان سڀني دوستن جي مهرباني هتي پارڪ ۾ ويٺا آهيون اڄ خوبصورت جيڪا سو موسم آهي جھڙالو لڳو پيو آهي سو دل چيو ته ڀلا هاڻي هڪڙي ڪهاڻي به ٿي وڃي هڪ بادشاهه هيو بادشاهه ته الله پاڻ آهي پر هڪ زمين جي ٽڪري جو بادشاهه هيو ان کي خوبصورت هڪڙي ڌيء هئي ته ان تي وزير پيو ڦرندو هيو ته هن سان پيار محبت ڪيان، ايڏي خوبصورت آ بادشاهه جي ڌيء. پر وزير هيو سو پري پري ڦري پيو. پوء بادشاهه کي هڪڙو ضروري ڪم ٿي پيو ڪجهه ڏينهن جي لاء. سو وزير کي چيائين ڳالهه ٻڌ، مان وڃان ٿو ڪنهن ڪم سان ٻاهرين ملڪ. هتو جي پار تي پيو جي اگر ڪا به ڳالهه اهڙي ٿئي ته مون ڏي خط لکي موڪلجانء پوء. چيائين سائين ٺيڪ آ. بادشاهه ته هليو ويو. وزير چيو هاڻي موقعو آ. ٻانهي کي گهرائي ٻانهي کي پهريون چيائين ته بادشاهه واري ڌيء جيڪا اها موتاڻي پسچائي ڪهڙي به طريقي سان. هن چيو وزير تون مون کي مارائيندين ڇا؟ چيائين تون چئو نه وٺندين منهنجو. چيائين تون مون کي مارائيندين. وزير ڇا ڪيو جو سٽڪو پادرن جو ڪڍي ٻانهي کي ٻانهي کي چيائين، جيستائين بادشاهه اچي تيستائين توکي مان پورو ڪري ڇڏيندس. پوء ان ڳالهه کي مان ڏسندس. مان پراڻو وزير آهيان، منهنجي ڳالهه هلندي، تنهنجي ڳالهه ڪونه هلندي. ٻانهي چيو، ڀلا هاڻي ٺيڪ آهي. هاڻي مان سوچيندس ان تي. پوء ٻانهي هن کي چيو، هاڻي ڳالهه ٻڌ. هاڻي تون ڪا خيرات ڪر. پوء بادشاهه ڏي خط لکي موڪل ته مان خيرات ڪئي آ ته منهنجي خيرات تي اچجانء. پوء بادشاهه ته ڪونه ايندو، هو پري آ. هو وري چورائيندو گهر پنهنجي. پر اها راڻي پاڻ نه ايندي جو خيرات آ، ڪهڙي شادي آ جو هوء ايندي. هوء پوء موڪليندي ڇوڪري کي. بادشاهه جي ڌيء ايندي، پوء مان توکي واڙي ڏيندس. پوء تون ڄاڻ اها ڄاڻي. چي صلاح ڀلي ڏني اٿئي مون کي. وزير ڇا ڪيو جو خيرات جو ٻڌائين بادشاهه ڏي خط لکي موڪليائين. بادشاهه وري خط لکي موڪليو راڻي ڏي ۽ وزير جي خيرات آ وڃي سڏ ڀرجوس. سو راڻي چيو هاڻ مان ڪاڏي وڃان ته خيرات ٿئي هاڻ مان پنهنجي ڇوڪريء کي موڪليان وڃي ڌيء ڀلا. هن پنهنجي ڌيء کي چيو ته تون وڃ. اسان جو وزير آ پراڻو آ، وڃ ني سڏ ڀري آ. سو هار سينگار ڪري او نڪتي گهرئون هڪ جواني، ٻيو وري بادشاهه زادي، وري ڪپڙا لٽا اهڙا پاتئين جو وزير جو ڏٺو ته وزير چيو ڀڻيا ته هي ته ڏسڻ سان ماري ٿي پئي. ٻانهي کي چيائين هاڻي همٿ ڪر. ٻانهي چيو ٺيڪ آ. ٻانهي هن کي وٺي اچي هڪڙي ڪمري ۾ اچي ان بادشاهه جي ڌيء کي اندر واڙي وڃي هن کي چيائين وزير کي چيائين هاڻي وڃ ڪمري واڙي آيو آهيان مان. وزير آيو سڌو ڪمري مندر ڪاهي پيو. وڃڻ لاء کڻي هٿ وڌئين نه هم نه تم نه ڳالهائڻ نه ٻولهائڻ. بادشاهه جي ڌيء چيس ڳالهه ٻڌ تون منهنجي پيء جيڏو آهين. مان ننڍڙي هيس تون مون کي ڪڇ تي کڻندو هئين، راند کيڏائيندو هئين، ڪجهه شرم ڪر، ڪجهه حياء ڪر، تون اسان جو نيمڪ کائيندين يڪي. چي ڇا جو نيمڪ، ڇا جي ڳالهه، بس مان ڇا ڪيان، مان دل مون مجبور آن. چي تون دل مون مجبور اين، توکي حياء شرم نٿو اچي؟ چي ڪجهه به ناهي، توکي ملاقات مون سان ڪرڻي پوندي اڄ. هاڻ هتي بادشاهه جي ڌيء ڏٺو ته هي جان ڪونه ڇڏيندو، هي ضرور منهنجي عزت لٽيندو. پر بادشاهه جي ڌيء هئي، بادشاهن وٽ عقل ته هوندو آ، سو هن عقل جو استعمال ڪيو، چيائين وزير ڳالهه ٻڌ، توکي جيڪو ڪرڻو آ تون مون سان ڪر، توکي اجازت آ، پر هاڻي اسان بادشاهن جا به ڪجهه نه ڪجهه اصول هوندا آهن، ڪي سوال هوندا آهن. منهنجو هڪڙو سوال آ، ان جو صرف تون مون کي جواب ڏي، پوء مان تنهنجي بلي هان. چي ٻڌاء جلدي ڪر. ڄاڻ هيئن ڪر، تون وزير هين، معنيٰ اسان مون تون گهٽ هين. هاڻي تون پاڻ کي تيل ميٽ گهرائي پاڻ گهڻ، اهو سڪي، پوء تون ويهج، سٺا لٽا ڪپڙا پائي، پوء تون مون سان ملاقات ڪر. هن مهل تون وزير هين، منهنجو نوڪر هين، مون کي شرم ٿو اچي. هن چيو، ڀڻ هاڻي ٺهي وئي آ مون سان. هاڻي هن دل جي ڳالهه ڪئي آ. چي ٺيڪ آ. اتو ئي دري مون سڏ ڪري ٻانهي کي چي جلدي ڪر تيل، ميٽ جلدي کڻي آ. وڏي هڪڙي تغاري ڪا کڻي اچ، ان ۾ پساء ميٽ. ميٽ زيٽ پسائي تيل گڏائي ائون ڪري هڻي پاڻ کي ڀولڙو ڪري ويهي رهيو. هاڻ چي تي ويهه هتي توکي هوا لڳي دري مون ڪجهه سڪئي ميٽ. هاڻ هو ويهي رهيو ته ڀلي ميٽ سڪي، پوء ملاقات ٿيندي. بادشاهزادي به ڇا ڪيو، در کولي اتان نڪتي هلي وئي. هلي آئي گهر ته پنهنجي ماء سان جي ڳالهه نه ڪئي شرم کئون ته هاڻي وزير ابي جڏو آ هاڻي ڪهڙي خواري ڪيانس پويون ته هو چپ ڪري ويهي رهي. هن جو ڏٺو ٻانهي ته ڀڻيا وزير کي ٻه ڪلاڪ ٿي ويا آهن ڇاهي ڀلا ڇا ٿيو اٿس وڃي ڏسان سهي آهي ويو مري. ٻانهي جو اندر آئي ٿو ويٺو آ ڀولڙو لڳو ويٺو آ چي وزير ڏي وار ڇا ٿيو. چيو، ڇا ٿيو، ڇا ٿيو، ميٽ سڪي ويو نه؟ چي، ميٽ ته سڪي ويو، پر ڪاٿي آ بادشاهزادي؟ چي، اها ته هتي هئي. چي، ڪاٿي آ؟ هوء وئي نڪري. چي، هي ڇا ٿي ويو؟ چي، ها نڪري وئي، هاڻ ته ٻئي مرنداسين. وزير، تون به مرندين ته مان به مرندس، تون ڪيو به ڪجهه ڪو نه. چي، جلدي ڪر، مون کي وينهنجار، هاڻي ميٽ ته ڪڍ. اوڏي مهل هن کي وينهنجاريائين. چي، هاڻي ڇا ٿيندو؟ چي، مان پاڻهي ني بندوبست ڪيان ٿو، مان به وزير آهيان، مون کي به عقل آهي. هن ڇا ڪيو جو تو خط لکي موڪليائين بادشاهه ڏي، توهان جي گهر کي کاٽ لڳو آ، توهان جي عزت جيڪا آهي هاڻي محفوظ ڪانهي ڪا، سو اچي اچي پنهنجو پاڻ ان جو اچي بندوبست ڪيو يا مون کي اجازت ڏيو. خط لکي موڪليائين هن ڏي. خط جو مليو بادشاهه کي، بادشاهه چيو ڀڻيا منهنجي عزت محفوظ ڪانهي ڪا، ته پٽ کي چي ڳالهه ٻڌ، هينئر هينئر وڃ، وڃ پنهنجي ڀيڻ کي اتو کڻي وڃي جهنگ ۾ ان کي وڃي قتل ڪري ڇڏ. سو عزت محفوظ نه آهي، گهر کي کاٽ لڳو آهي، اها ئي آهي تنهنجي ڀيڻ آهي ٻيو ڪير آهي. وڃ هتئون. چي وا ٺيڪ آهي. چي جي نه اچي ته؟ چي تون هن کي چئه ته بابي توکي گهرايو آهي، سو پاڻهي پوء ايندي. اتو آيو بادشاهه جو پٽ. سڌو آيو گهر اچي مليو، ماء سان مليو، ڀيڻ سان مليو. ڀيڻ کي چي ڳالهه ٻڌ، بابي توکي گهرايو آ، لٽا ڪپڙا پائي ته هلون. چي ٺيڪ آ. چي پر منهنجو ڪهڙو ڪم آ اوڏهين؟ چي بابي چيو آ ته اچي اسان کي ماني ڌاني ڪنهن مهل ڪري ڏي، انهي جي ڪري. چي صحيح آ مان هلان ٿي. هاڻ ڀاء جو چيو ته هاڻ ڀيڻ ڇا ڇا سمجهي. هيء تيار ٿي، چڙهي ويٺي هن سان گڏ گهوڙي تي. جڏهن سڌو جهنگ ۾ جو آيا، اتي هن هن کي لاهي ڇڪي تلوار ڪڍيائين. پڇا ڪيس، ڀيڻ، چئي ادا ڇو؟ ڇا ڪان؟ چئي ٿي، مان توکي ماريندس. چي ڇو؟ چي وزير لکي موڪليو هيو ته توکي قتل جو حڪم آ، سو مان توکي هاڻي ماريندس. چي ادا مون کي تون ڇڏ، توکي ڇا ملندو، مان تنهنجي ڀيڻ آهيان، جگر جو ٽڪرو آهيان. چي ڪجهه به ناهي پر مون کي مان مارڻو پوندو، ابي جو حڪم آ، ضروري مارڻو آ توکي. چي ادا مون کي تون ڇڏ، تون ٻيو ڪو بندوبست ڪر، مان تنهنجي ڀيڻ آهيان. چي مان ابي کي ڇا ٻڌايان؟ چي هاڻ هيئن ڪر هتي جانور گهڻا آهن جهنگ ۾، ڏسي ڪو هرڻ اهو ماري ان جون اکيون ڪڍ ۽ منهنجا ڪپڙا آڻي اهي رت ۾ ٻوڙي کڻي وڃي ابي کي وڃي ڏي. بس مان مان به بچي ويندس ۽ پوء جيترا ڏينهن منهنجي زندگي رهي جهنگ ۾ ۽ تون وڃي بابي کي وڃي ڏکار تون به بچي ويندين. جي ٺيڪ آ. چي هاڻ ڀيڻ آ ڀلا هاڻي وڃي هو جيڪو سو ڪجهه ٻوٽا هيا اتي وڃي ويٺي ڪپڙا لاهي ڀاء کي اڇلي ڏنائين. ڀاء کي اڇلي ڏئي ۽ هوء نڪري پئي. هوء ته هلي وئي پرتي هن ڇا ڪيو هرڻ ماري ان جون اکيون کڻي ۽ هي به نڪري پيو. سڌو آيو اچي بادشاهه کي ڏنائين. بادشاهه جيڪو ته ڏٺو. بادشاهه خوش ٿيو چي چڱو ٿيو ماريائين هن کي. ٽيم گذرندو رهيو. هوء به جهنگ ۾ رهي پئي. هڪڙي ڏينهن ڏٺئي ته ڪو گهوڙا اچن ٿا پيا. سو ڇا ڪيائين چڙهي وڃي مٿي هڪڙي وڻ جي مٿان ويهي رهي. بادشاهه آيو. اچي ان وڻ جي هيٺو ويهي رهيو. ڏٺئين مٿي ته ڀلا ڪو ڇانورو آهي، ڪا شيء مٿي آهي. بادشاهه مٿي منهن ڪري چيو ته ڪير هي؟ انسان هي، جانور هي، جن هي، جيڪو به آهين مون کي ٻڌاء نه ته مان هتو تير هڻائين ٿو. ته هن چيو ته نه مان جانور آهيان نه مان جن آهيان، مان هڪ عورت آهيان پر مون کي. هن چيو ته مون کي ڪپڙو کپي، مان نه جن آهيان نه مان جانور آهيان، مان انسان آهيان، مون کي ڪپڙو ڏي. پوء هن ڪپڙو جيڪو هن کي ڏنو، پوء هوء جيڪو سو ڪپڙو ويڙهي پاڻ کي ۽ هيٺ لهي آئي. ڏٺي ته ڀڻ هيڏي خوبصورت مائي هتي جهنگ ۾؟ چي تون ڪيئن هتي؟ چي اها ڪهاڻي وڏي آ. چي هاڻ ڪهاڻي ڪهڙي به آهي مان توکان پڇان ڪونه ٿو. هاڻ تون منهنجي زال آهين، توسان مان هاڻي شادي ٿو ڪيان. مان پاڻ بادشاهه آهيان. چي پوء ٺيڪ آ. اوڏي مهل ئي لشڪر هن موٽايو. هنن کي چي اچو شڪار ٿي ويو، اچو ته هلون پنهنجي ملڪ. هو موٽي سڌو آيا پنهنجي ملڪ، اچي اتي شادي ڪري ويهي رهيو. جڏهن ٽيم گذرندو رهيو، هن کي پٽ ڄائو. پٽ جو ڄائو ته ٻيون جيڪي راڻيون هيون انهن کي جيڪي پٽ هيا ته انهن جا ماما اچن پيا ان کي ڏسڻ جي لاء ته هن جو ڏٺو ته ڀلا اگر منهنجو ڀاء به اچي ها منهنجو ڇوڪرو ئي ماما ماما ڪري ها ته جيڪو ته منهنجي به دل خوش ٿئي ها ته روئڻ ۾ ٻڏي وئي ۽ بادشاهه چيو ته ڇا ڳالهه آ؟ چي بس مان ڏسان ٿي سڀن جا ماما آيا منهنجي ڇوڪري جو مامو ڪونه آيو. چيو دوستو هاڻي هيء هئي پهرين پهرين قسط هئي هاڻي وري ٻي قسط وري رڪارڊ ڪري وري پوء اها به توهان ڏي اسان موڪليون ٿا ته انشاء الله تعالي توهان کي مزو ايندو هاڻي ٻي قسط جو انتظار ڪجو.